پہ اللہ پاکیں بخشندہ مہربانی ناما واجہ القصہ۔ القصہ۔ واجہ حضرت ہود علیہ السلام باز نصیحت کو وتی قوم۔ بیا تو حساب نصیحت کو کہ اشاں حضرت عاد دشمنی ہمدا شروع بی گوں حضرت ہود علیہ السلام۔ عادا نی ہمشیں واجہ از ہودا نی عاد دشمن بیگ چہ ہمدا شروع بی گوں حضرت ہود علیہ السلام۔ عادا درستیں ہبر کہ اشکتاں ایمانی نیارت۔ حضرت ہود نصیحتانی سرا وقت تنگ بی، یک روچے لگے حضرت ہود جواب دئیگا، اے ہود، ما چطور قبول کنیں ترا؟ تو مئے رسول ئے۔ ہاں؟ تو وتی نبوت دلیل مئے واسطہ پیش کن کہ دلیل چی ایں؟ یک دلیل مارا پیش دار، ما چطور بزانیں کہ تو مئے رسول ئے، مئے نبی ئے؟ ما چطور ترا پجا، یعنی مئے، تو گوشے تو ہرچی نصیحت بکن، ہاں، تئی نصیحتا تو ہرچی بگوش، تئی ہبرا ما اصلاً قبول نہ کنیں۔ ما چطور وتی پت پیرینانی قدیمیں خدایاں، معبوداں، توبہ نعوذ باللہ، ویل بکنیں؟ تو لاکھوں کروڑوں نصیحت بکن، تئی نصیحتا ما ہچبر عمل نہ کنیں۔ ہاں؟ تو ہم گوشے کہ ما وتی معبوداں ویل بکنیں و مئے پت پیرکانی، مئے پت پیرکاں سجدہ کتگاں، پشت در پشت انچو پیداگیں، ہچبر، ہچبرانی ہچبر ما ہاں ویل نہ کنیں۔ اے دنیا چاہے اے دیم بہ بی، آ دیم بہ بی، یا سرچیر بہ بی، ما ہچبر تئی نصیحتا قبول نہ کنیں۔ اے ہود، اگر تو مئے خدایاں، خدانی سرا ایمان نیارے و آہاں چہ نہ ترسے، ہاں؟ و ما ہاں چہ تئی خدای، توبہ نعوذ باللہ، تئی خدای سرا ایمان نیاریں و تئی خدای کرا چہ نہ ترسیں، توبہ نعوذ باللہ۔ جا لگے حضرت ہودا گوشت کہ اللہ زانتیں کہ ہمے عالم الغیب ایں کہ تو اشانی ترسگا چہ کہ نہ ترسے، اللہ تعالی عالم الغیب ایں، زانوکیں، ترا تئی دل مالکیں۔ قوما گوشت، اے ہود، ما ہم چہ تو لوٹیں، ما چہ تو لوٹیں، چہ وتی خدایا بگوش، وتی خدایا، مارا تئی عذاب انتظار ہستیں۔ بچاریں تو چونیں، چاریں باریں تو دروگ گوشے یا راست گوشے۔ اگر تو سچائے، سچائیں رسولی ئے، سچائیں نبی ئے، پیغمبری ئے، ہاں؟ گڑا وتی عذاب ء بیار، وتی دلیل ء، وتی جرأت ء، وتی عذاب ء بیار، مارا پیش دار۔ یعنی حضرت ہود علیہ السلام اشانی دلیری و جرأت سرا باز حیرت بو، حیران بی کہ آنی بدقسمتی سرا باز افسوس و حضرت ہود ء عذاب۔ یا زمانے ہست کہ آ شہر توکا شی ہور نبیتگا، دیر ات کہ ہورا نگوارتگا، آسمان کلاً صاف صاف ات، ہچ نیمگا جمبرے ہور ٹکرے ہم ظاہر نہ ات۔ اے مردمانی چم ہمیشہ پہ آسمان ء سک اتاں، وتی خدانی کرا قربانی ء کت، بتانی کرا پس ء کشت، اشانی کرا گریت و پریات ء کت، پہ ہمے سنگانی واسطہ چہ ہمے سنگاں کمک ء لوٹ ات کہ آہاں ہور بدیاں، قحط سالی ء دیر بکناں۔ لیکن سنگ چہ سنگانی وتی دست اڈ کتگ انت و زمین انچو خشک کپتگ و باغ کشاورزیان روچ بہ روچ خشکتر بیتن۔ باغ و زمین، آپ، کہن درو کم کم اوشان بیتن۔ ہورا نگوارت، درو خشک بیتن۔ درچک و دار و باغ درو شانی انچو کم کم درو مرکبات ہرچی ہست، ہرچی پل و گل و گیاہی ہست، درو خشک بیتن۔ شاہاں سک دیرا چہ ہورے انتظار ہست، سک انتظار ہست شاں ہورے کہ اللہ تعالی ہورے پشان دیم بدن۔ لیکن شاں بجائے وتی خدایا، سچان خدایا، سنگان کرا شاں چو ہور لوٹت۔ چم مدت ء گوشی کہ یک قطرہ ہم ہور اودا نہ رتکگ ات۔ ہر وقت درستانی گوشی ہمیشہ چم آسمان سرا لگتگ اتنت، کجا نہ کجا شن جمبرے بہ چم نظر بیت، یعنی ٹکرے جمبر شن چم نظر ظاہر بہ بی۔ لیکن آپ حد ہچ کہ آہاں وقتے کہ خدا فراموش کتگ ء خدا ہور دیم نہ دات شن واسطہ۔ شن کشاورزی باغ ماغ درو خشک بیتن، برباد بیتن۔ کشاورزی، سرسبزی، باغات درو خشک بیتن۔ و اے باغانی گوشی چہ ہمے خشکی ء چہ گوشی گرمی ء چہ انچیں گوات وقت کشے، درچک و دار ہرچی ہستن درو انچو سروت کپگا لگتن چہ خشکی ء۔ خشک بوتگ اتن، دگہ خشکیں دار اتن۔ دار اتن خشکیں لک اتن، مچانی خشکیں کنٹ اتن، درچکانی خشکیں دار اتن لک اتن۔ چون سالا ہورا نگوارتگ ء۔ کہن و جو آپ درو خشک بوتگ اتن۔ نی ہمے چات منتگ ء، چات ہر نیمگا نم بیشو شن چات جنا کو، جند فقط تو نم ممیری تو بس۔ ہمے پیما گوشی ہمیشہ شن چم پہ آسمان سک اتن۔ و آخر کار مایوس تاں از بس کہ آسمان چارتگ ء۔ یک روچے آہاں یک جمبرے سیاہیں چہ دیر ء دیت۔ جمبر ٹکرے چہ دیر ء دیت کہ آہاں نیمگ ء پیداگ انت۔ اے جمبر ٹکرے کہ چہ دیر ء دیت سیاہیں، سک خوشحال بیتاں۔ کہ آنی خوشحالی کہ یعنی اندازہ ہی نیست۔ اے جمبر ٹکر چہ دیر ء شن دیشن نیمگ ء پیداگ انت، لگتاں پہ ناچ کنگا، چیک جنگا۔ چست کو وترا جت پہ زمین ء ناچ کو، خوشی منان کہ یعنی اے جمبر ٹکر پیداگ انت، حتما جمبر اے گوشی من زانو حتما ہورے بی۔ سکیں مزنیں ہورے دا گواری، من زانو سکیں رحمت والا ہورے۔ با قدرتیں ہورے بیتیں، سکیں شر رحمت والا ہورے بی۔ اے ہور پیداگ انت، من زانو مزنیں ہورے بی۔ اے ٹوکن جمبر کہ چہ دیر ء چہ ظاہر ات۔ و ہر کسا چم چست کو چارے گوشی اے و سکیں مزنیں ہورے بی۔ او باز خوشحال تاں، ناچ کت، خوشی کت، وتی بھگوانانی سرا، بتانی سرا شیرنی بار کت، پس کشت کہ مارا مئے بتاں، مئے چیاں ہور مئے واسطہ دیم داتا۔ اے حضرت ہود تو نگوشے؟ تو نگوشے ہور نہ دیں، اے گندش ہور دات۔ ہاں، اشیانی ما قربانی کنیں۔ بیا پلان بھگوان سرا ما پسی کشگیں۔ تران ٹکرے دیں۔ او۔ درو ناچ و چیک جنگا لگتا۔ ہنی من زانو جمبرا چہ ہور گواری۔ زانو مئے ملک آباد بی۔ ہر شخص کے زبان سرا ہمیں جاری ء، ہمیں گوشگا کہ اے ہود، تو نگو ہور نئے؟ ہاں؟ شنچا تو نگو اے سنگ؟ شنچا جمبر دیم دامیں سنگاں؟ ما خدا انچا، ما خدا انت قبول نہ کنے۔ ہمیں خوشی تو کا وشی ناچ کت۔ واجہ ناچ کت، جہل برز کو وتا ساز جت، سرنا جت، شور کت۔ حضرت ہودا وقت کہ ہمیں جمبری دیت، سمجھت کہ اے جمبر ہوری جمبرے نہ، اے بلکیں عذاب جمبرے، گواتے۔ اے ہورے نہ، اے گواتے، گوات، گوات جمبرے۔ چہ جمبر ہم گواتی، دنزی ہم جمبر ہا، ہوری ہم جمبر ہا۔ لہتے مردم پجا کاری، لہتے پجا نیاری جمبر ہا، مثلاً کجا ہور جمبریں، کجا گوات توپان جمبریں۔ نا؟ نی حضرت ہودا گو گوشی، بابا، اے جمبرے نہ، اے رحمت نہ، اے عذاب ہے گیں۔ ہمائی کہ شمارا دیریں انتظار بوتہ، شما خدا چہ جمبر عذاب لوٹتہ کہ مارا تو آیاں حضرت ہود پیش دار۔ اللہ تعالی ہمشن پہ شما دیم داتا کہ شمارا وتارا انتظار بیتا۔ شما وت گوشتا وتی خدا بگو مئے واسطہ عذاب دیم the. ہمشن پیداگیں نی۔ اے بجائے ریچگا اے توپانی، توپانی ہمشن پیداگیں۔ اے آپ نہ، شما غلط سمجھگے۔ اے ہور نگواری۔ اے توپانی، توپان گواتے، گوات جمبرے۔ دردناکیں گواتیں، خطرناکیں گواتے پیداگیں۔ اے قوم، شمارا، شما گوشت نا کہ مارا عذاب انتظار ہستیں، ہمشیں عذاب اتکا۔ نی وترا سنبھالے۔ نی وتارا وتی جانوراں، وتی معبوداں، وتی بتاں کہ آں شما لوٹے توارے کنے نی۔ توارے کنے بوشی بلی کاں شمارا بچینا۔ او نی بچلائنے، پریات کنے، شون دمبا بگرے، بگلے کنے، بچارے بارے شمارا بچینا نا۔ او شو، نی ہما ٹیما اوشی واجہ اللہ تعالی وحی نازل کو پہ حضرت ہودا کہ آ کہ چند لاتے گریب کہ مسلمان بیتگ تاں گوں حضرت ہودا، حضرت ہودا حکم کت کہ سختیں توپانے پیداگیں، حضرت ہود وتی مسلماناں بزیر۔ اللہ حکم بی، اے منطقہ چہ درا، اے علاقہ چہ درا۔ او درا یا جائے برو کوہ، یا جائے منطقہ برو پناہ بگر۔ یا منطقہ کہ تو اودا پناہ بگر، آنگو ما گواتا دیم نہ دوں۔ برو یک منطقہ پناہ بگر، کوہ چیزے توکا برے پناہ بگرے۔ نی اوشی آ وقت ہما حالت قابل افسوس بی کہ حضرت ہودا فقط وتی مسلمان، چنچو مسلمان تاں زرتنتی شو، شو چہ آہاں لوگ ہستا، بلے گوشتی وتی بازار توکا شما مانے، وای ہنچ برے پلان منطقہ کوہ، برے ہما گاڑ، ہما کوہ توکا، یک کوہ در رد، دومی کوہ پشت شما برے ہلاس۔ آنگو گوات نہ ایتی۔ گوات ہمدا ہمے منطقہ ایں بس۔ ہمے کہ ظلم کنگے ہمشانی سریں کہ کافراں بس۔ نی حضرت ہود روگ ٹیما اوش سک افسوس بو وت قوم سرا۔ سک افسوس بو دیتی سلیں سیاہیں گواتے دنزے کہ ہمے پیما روگا تو افسوس بو کہ رپت ہمے کوہ پشتا کہ مان تردیں دیستی گواتے اتا دنز ہما کوہ کرا کہ گوزگاں کوہ پشتا ہیں۔ گواری ہمائی توکا یعنی گوات آواز ہمودا پیداگیں۔ انچو اصلاً کوہ گوشت پمبے پیما چست کتن لوگ، اشان کوہ پیمیں لوگ، کوہان توکا لوگ اڈ کتگاں۔ لہتے واجہ گوشی کوہ رپتگیں لوگ انگت تک ٹکر لوگانی بازیں جاگہ ہستاں کہ ہما گواتاں و توپاناں خراب کتگاں۔ کہ لوگ کہ چو سنگا کہ اڈ کتگاں، چو انچو گواتا چست کتگاں، اے دیما جتگاں، چست کتگاں، آ دیما جتگاں۔ کہ درستیں دنیا انگت تک یادگار واسطہ ایریں واجہ۔ انچیں سیاہیں گواتے گوشی بیتا کہ لوگاں چہ ترسا، مردماں چہ ترسا، ہر یکے اوشی، ایشی بگلا کتا، آئی بگلا کتا، آئی وت چکا وت مات بگلا کتا، مات وت چک بگلا کتا۔ دروازگ کتا بند کتگاں، دیوار یکے وترا گوں دیواراں چسپینتگے، وترا گوں کوہاں چسپینتگے۔ ہمے پیما اوشی جنیناں انچیں چیخ جتا، مردیناں او گریتا، انچیں شورے کتا کہ بے حد و حساب۔ انچیں چیخ جتا گوشی بے حد و حساب۔ مردیناں پریات کتا، انچیں چیخ جتا کہ ایشی سرین داشتا، آئی سرین داشتا۔ ہمے پیما چکا وتی مات داشتا، ماتا وتی چک داشتا۔ یکے گوں دیوالا لچتا، یکے گوں پائی وترا داشتا، یکے گوں وتی عمارتا لچینتا۔ بلے خدا اے چیز عذاب کہ بیت، نہ ترا توپان و دیوال داری اور نہ قول گپے ماتا چک داری، نہ چکا مات داری اور نہ براتا برات داری۔ اور ہمودا چو چی پیما، چو پمبے پیما گواتکگ برتگاں گوشی۔ اللہ ظلم دے، توپان دیما، عذاب دیما، ہچ چی نہ اوشت، ہچ آئیا نہ داری۔ سلامت باتے واجہ، اے کلپ شما چے کنے؟ دومی کلپ شما واسطہ ما چے کنوں؟ سلامت باتے، چونکہ باز جاگہ برات گوشن نیت ضعیفاں، ما نی 15 دقت کنگیں، جاہے کم گیش بی مارا خیال نہیں، بلے گیشتر کوشش ہمشیں کہ 15 یا 15 کم گیش۔ سلامت باتی، اللہ مہر۔